سیدہ دے دشمناں قاتلاں تے لعنت۔ عزاداری دے دشمناں تے لعنت۔ عزاداراں دے دشمناں تے لعنت۔ مخدوم کونین دی ذات تے ہک صلوات۔ التماس دعا۔ ماشاءاللہ، ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا صاحب الزمان، ادرکنا ولا تہلکنا، بحق جدتک سیدہ فاطمہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ چوماں سہرے ٻیٹھی ماء سمجھائے۔ چوم سہرے ہائے ٻیٹھی ماء سمجھائے۔ اے حسان، مرحبا، بسم اللہ بابا۔ اے ٻچڑا حسان رضا دا، بی بی آہدی ہے میݙا چٹا سر ہے۔ او لاج رکھیں وو سامان ہے بیوہ۔ سبحان اللہ۔ سبحان۔ کوشش کرو، تھکے ہوئے تساں کافی ہو۔ بھیݨ کوں سمجھ کے ہائے کر چھوڑ۔ بی بی آہدی ہے میݙا چٹا سر ہے۔ او لاج رکھیں وو سامان ہے بیوہ۔ قاسم کوں ماء ہاں نال لائے۔ پیشانی تے بوسہ ݙے کے پئی آہدی ہے، اڄ کتواں ݙینہہ ہے پیاں بوسے تے تیکوں چھپ چھپ کے پیو سورا دا، جئیں ݙینہہ حسن کوں او زہر ملی وو، ایندا مک ڳئی ماݨ بھرا۔ سبحان اللہ۔ مالک تہاݙا گریہ قبول فرماوے۔ کوئی لمبا نہیں پڑھنا، کافی رات دا حصہ گزر ڳئے، سارے ݙینہہ دے تساں تھکے ہوئے، رات دے۔ کوشش کرائے۔ اڄ میں اوندی شہادت دے دو ویݨ پڑھݨن، جیندی لاش حسین انج کر کے چائے۔ تھکے تساں سارے دیر دے ٻیٹھے ہو۔ مظلوم حسین دی ماء تہانوں اجر ݙیسی۔ پر رات اڳلی ہک بج ڳئی ہے۔ مک ڳئی محرم حسین دا۔ ہک رات باقی ہے، 10 دا ݙینہہ چڑھسی، بھیݨ آلی کول بھیݨ کوئی نہ ہوسی۔ مرحبا، سبحان اللہ، سبحان اللہ۔ ماء آلی کول پتر نہ ہوسی۔ بسم اللہ کراں۔ ݙو ڳلاں سݨو تے ݙو ہی ویݨ کرنن۔ قریب توں میں ویݨ کریساں، میݙے نال شامل ہووے۔ ہائے ہائے۔ جݙاں میں پہلی دفعہ کربلا ڳیا نا، جملہ رواوݨ آلا ہے، ہائے کرݨ آلا ہے۔ جݙاں میں پہلی دفعہ کربلا ڳیا نا، تے میکوں اتھاں گھن ڳن جتھاں علی اکبر کوں سانگ لڳی ہئی۔ جملہ سݨائے بھائی، جوانی نصیب ہووی بھائی۔ میکوں اتھاں گھن ڳن جتھاں، اے جیڑھے کربلا دے زوار ہو، میݙی ڳل دی تائید کرائے۔ اتھاں گھن ڳن جتھاں علی اکبر کوں نیزہ لڳا ہا، اوکوں سݙیندن مقام علی اکبر۔ وت میں ڳیاں مقام علی اصغر تے، جتھاں علی اصغر کوں تیر لڳا۔ وت میں ڳیاں مقام عباس تے، جتھاں عباس دے بازو قلم ہوئے ہن۔ شیعہ تاں ہائے کر چھوڑے۔ ہر مقام تے ڳیاں، میں عزاداراں کوں آکھیا ہا، میں تاں پہلی دفعہ آیاں۔ ہر مقام تے میکوں گھن ڳئیو، مقام قاسم اتھاں کوئی نہیں۔ منہ تے ماتم کر کے آہدن، ساݙے زخم نہ ݙکھا، اے او حسن دا یتیم ہے جیڑھا پوری کربلا اچ مریندا رہیا ہے۔ سڄے دے گھوڑے کھٻے، کھٻے، مرحبا، مرحبا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بسم اللہ کراں۔ عزادارو ماتمیو، جݙاں امیر مختیار دی شاہی ہئی نا، مختار دی، تے شمر کوں مختار سݙوائے اپݨے دربار اچ۔ جملہ سݨائے بھئی، شمر کوں دربار اچ سݙیس۔ مختار ݙیکھ کے آہدے، او کمینہ، اے سچ اے؟ شمر آہدے، کیڑھی ڳل؟ مختار منہ تے ماتم کر کے آہدے، میں سݨیے اڄاں حسن دا یتیم زندہ ہئی، تساں لاش تے گھوڑے بھڄائے۔ مرحبا۔ آہدے، ݙسا او کمینہ، 13 سالاں دا ٻچڑا۔ سبحان اللہ بھئی، سبحان اللہ بھئی، میں تہاݙی تھکاوٹ دا بھی احساس ہے، بس ویݨ قریب کول کراں میں تہاݙے عزاداراں واسطے۔ ماتمی عزادارو، 10 محرم دی رات ہے، علی اکبر تے غازی عباس خیمے دا ہک پہرا ݙتے۔ ویندی جا تے عباس آہدے، اکبر، کل پہلے میدان میں ویساں۔ اکبر آہدے، چاچا، تہاکوں نہیں پتہ، تہاݙے ٹر ونڄݨ دے بعد میݙے پیو دی کمر جھک ویسی۔ کل پہلے میدان میں ویساں۔ غازی آہدے، میݙے تے ٹر ونڄݨ دے نال تیݙے پیو دی کمر ترٹ ویسی۔ تیکوں کہیں نہیں ݙسا جو تیݙے ٹر ونڄݨ دے بعد میݙے بادشاہ دی دید مک ویسی۔ عزادارو ماتمیو، جیویں جو حسن دا یتیم اے ڳلاں سݨدا کھڑا ہا، ایویں آئے جیویں پکھی کوں غز لڳدے۔ ݙوہائیں دے اڳوں ہتھ ٻدھ کے آہدے، ہک دے ونڄݨ نال کمر ترٹدی ہے میݙے چاچے دی، ہک دے ونڄݨ نال میݙے چاچے دی دید مکدی ہے۔ تساں ٻہوائے، کل پہلے میدان میں ویساں۔ قاسم آہدے، میݙی ہکا بیوہ ماء ہے، لہذا روسی، آپے چپ کر ویسے۔ سبحان اللہ، سبحان اللہ، بھلا ہووی بھئی، بھلا ہووی، شامل ہو میݙے نال، شامل ہو بھئی، شامل ہو۔ سال بعد وت محرم آسی، پتہ نہیں کیندے نصیب اچ ہوسی۔ کوشش کر، ہائے کر چھوڑ، پتہ نہیں کیندی زندگی دی آخری مجلس ہووے۔ عزادارو ماتمیو، کربلا دے ݙو شہید ہن، ٻہوں دفعہ حسین کول آئن، شبیر سوکھیاں اجازت نہیں ݙتی۔ ہک علماں آلا عباس ہے، ٻیا حسن دا یتیم ہے۔ عزادارو، ٻہوں دفعہ آئے، چاچا اجازت ݙے، حسین اجازت نہیں ݙتی۔ چلو جملہ سامݨے آ ڳئے، کنجوسی نہ کراں۔ اللہ درجات بلند فرماوے زیدی صاحب دے، انہاں دا جملہ ہے۔ او پڑھدے ہوندے ہن، ہر شیعہ آہدے نا امیر قاسم۔ جملہ سݨائے، ہر شیعہ آہدے امیر قاسم۔ زیدی صاحب ہر مجمع دے اڳے ایہا ڳل کریندے ہن، امیر پیو دا پتر ہا تاں امیر نہ سݙیندے ہن۔ خان ڳڑھ دے عزادارو، سید رو رو کے پڑھدا ہا، امیر اس وجہ توں سݙیندے ہن، 13 سال دی عمر ہو ڳئی ہے، اڄاں سمدا ماء دی جھولی وچ ہا۔ جݙاں لقمہ تروڑیا، ماء توڑ کے کھویندی ہے، 13 سالاں اچ قاسم کدی لقمہ توڑ کے نہیں کھادا۔ مرحبا بھئی، مرحبا، مرحبا، سبحان اللہ بھئی۔ ہک منظر بلند کرو، میں ویݨ شروع کراں۔ عزادار ماتمیو، جیویں مظلوم نے اجازت نہیں ݙتی نا، تے ہݨ قاسم چپ کر کے اپݨے خیمے والے پاسے آئے۔ ہائے، آئے نا، ݙٹھے جو ماء سامݨے ٻیٹھی ہے۔ میری سیݨ نے ݙٹھے نا، قاسم کوں، جلدی نال اٹھیے، وت حسن دی بیوہ جھݨ پئی ہے۔ ݙیکھ کے آہدی ہے، اکبر لہہ ڳئے، توں اڄاں جیندا ہیں؟ قاسم آہدے، بڑی دفعہ چاچے کول ڳیاں، میکوں چاچا اجازت نہیں ݙیندا۔ بی بی سڄا ہتھ نپے پتر دا، ݙیکھ کے آہدی ہے، آ میں تیکوں اجازت گھن ݙیندی ہاں۔ عزادار، مظلوم حسین دے سامݨے آئیے، ݙیکھ کے آہدی، اڄ پہلی دفعہ کجھ منگݨ آئی ہاں۔ مظلوم آہدے، بھرڄئی اماں تے میکوں ݙسو، میں ٹراواں ہا۔ بی بی آہدی، غرضاں آلے ٹر آندے۔ میرے پتر نوں موت دی اجازت ݙے، منگدی ایہو کجھ ہاں۔ اس ویلے ماتمی عزادارو، شبیر علیہ السلام دی آواز آندی ہے، بھرڄئی اماں، اکبر ٹرے میݙا ہک نقصان ہے، غازی ٹرے میݙا ہک نقصان ہے، قاسم دے ٹرݨ نال میرے ݙو قضیے ہوندن، ہک میرے موئے بھرا دی نشانی مک ونڄݨی ہے، ٻیا میری دھی بیوہ۔ میں کیویں ایکوں موت والے پاسے بھیڄاں؟ سبحان اللہ، سبحان اللہ۔ عزادار ماتمیو، بزرگ ذاکر پڑھدے ہوندے ہن، قاسم دے سڄے بازو اچ ہک تعویذ ہا۔ جیڑھا ماء کھولے، او تعویذ نہ ہا، میرے امام حسن دی کوئی وصیت ہئی۔ جملہ سݨائے، ہائے نکل ویسی۔ جیڑھے ویلے میری سیݨ نے چا کے حسین دے ہتھاں تے او تحریر رکھی ہے نا، تے پہلی پہلی سطر تے پئی ہے حسین دی نگاہ، تے پہلی پہلی وصیت ہئی حسن دی، حسین، لازے واسطے ہی بݨاویں تاں میݙے پتر کوں بنرا ضرور بݨاویں۔ او ماتمی عزادارو، ݙوجھی سطر تے لکھیا ہویا ہئی، حسین، اکبر دی جاگیر اچ میرے قاسم کوں سمݨ دی جا ݙیویں۔ کیڑھا ماتمی ہے جیڑھا سݙویندے شیعہ تے ہائے نہ کرے۔ تریجھی سطر تے لکھیا ہویا ہے، اگر اکبر دی جاگیر اچ جا تھوڑی ہووے، قاسم اکٹھا ہو کے سامݨے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اگر اکبر دی جاگیر اچ جا تھوڑی ہووے، میرا یتیم اکٹھا ہو کے سم ویسی۔ مظلوم حسین علیہ السلام نے ہݨ اجازت ݙتی ہے، ماء سوہݨا تیار کیتا ہے۔ پتر دے پیر اچ کنڈا لڳے، ماء کوں ساری رات نندر نہیں آندی۔ کݙاں تاں وکھرا ٻہہ کے سوچ، کربلا دیاں ماواں کیسیاں ہن۔ اڄاں ہک دی لاش نہیں آندی، ٻیا جوان میدان توں بھیڄ ݙیندیاں۔ وت آکھیا کر کربلا دیاں ماواں ہور ہن۔ عزادارو، واحد حسن دا یتیم ہے جیکوں ماء چا کے زین تے ٻلہائے۔ بیبیاں نے پیر رکاباں اچ اوکھیاں پھسائے۔ اے رکاباں آلی ڳل یاد رکھے۔ میریاں سیݨیں نے حسن دے یتیم دے پیر اوکھے رکاب اچ پھسائے۔ ختم ہو ڳئی پڑھائی، ویݨ شروع کراں۔ عزادارو، بیبیاں ساریاں روندیاں کھڑیاں ہن، کوئی آہدی ہے واہ محمدا، کوئی آہدی ہے برباد مدینہ، کوئی آہدی ہے ہائے قاسم۔ عزادار ماتمیو، قاسم تیار ہو کے میدان اچ آیا، 300 بندے نوں پہلے حملے اچ واصل جہنم کیتا ہے۔ ہک بندہ ارزک دے کول آئے، ݙیکھ کے آہدے، ونڄ توں جو آہدا ہاویں میں علی نال لڑداں۔ او علی دا پوترا آیا ای، ونڄ اوندے نال لڑ۔ آہدے، کیندا پتر اے؟ آہدے، حسن دا یتیم اے۔ اے بے غیرت آہدے، کیڑھا حسن؟ ہائے کر چھڑائے۔ سپاہی ݙیکھ کے آہدے، بھل ڳئیں جیندے جنازے اچ تساں تیر ماریا ہا؟ او جیندا جنازہ تساں واپس گھر بھیڄیا ہا، بھیݨیں اوکھیاں تیر۔ مرحبا۔ سبحان اللہ، سر چا کے ویݨ سݨ ماتمی عزادارو۔ اے آہدے، اچھا میں چھوٹے جیہے ٻچے نال نہیں لڑدا، میرے چار پتر ہن، ہک کوں بھڄینداں، جیندا پکڑ کے گھن آسن۔ ارزک ملعون دا پہلا پتر آیا، غازی ٹٻے تے کھڑو کے آہدے، قاسم گھٻراویں نہیں، انہاں 9 لکھ نوں میں ڄاݨدا۔ انہاں نوں ݙس نہ توں حسن دا یتیم ہیں۔ پہلا پتر آیا، واصل جہنم کیتے۔ چار پتر ارزک ملعون دے، حسن دے یتیم واصل جہنم کیتے۔ وت سپاہی آئے، چار پتر تیݙے ایݙے بہادر، حسن دے یتیم مار چھوڑے، ہݨ میکوں معافی ݙیوائے۔ خان گڑھ آلیو، اے کلھا نہیں ٹریا، پتر دا صدمہ گھندا ہویا، کئی مݨ دا گرز چا کے بھویندا آیا۔ اینوں کوفیاں ݙٹھے، اینوں شامیاں ݙٹھے، 9 لکھ فوج ݙٹھے، جیویں حسین ݙٹھے تے عباس ݙٹھے، ایویں کہیں نہیں ݙٹھا۔ عزادارو ماتمیو، غازی روندا روندا حسین دے قدماں تے ہتھ رکھ کے آہدے، ماں دی عزت دا واسطہ ای، میرے پلے ہوئے جوان نہ مرا۔ او اے وݙا ظالم ہے، ایندے نال میں لڑاں یا بابا لڑے ہا۔ مرحبا، مرحبا، سبحان اللہ، بسم اللہ، میں راضی ہاں، ماتمی عزادارو، بسم اللہ کراں۔ عزادارو ماتمیو، جملہ سݨائے، وت پتہ نہیں کیڑھا ماتمی ہے جیڑھا ماتم نہ کریسی۔ جݙاں تہاݙے تے ساݙے تے اوکھی بݨدی، اساں بھڄ کے علم دے تلے ویندے ہیں۔ خان گڑھ آلیو، جݙاں علم آلے تے اوکھی بݨے ہا، بھڄ کے علی دیاں دھیاں دے کول ویندا ہا۔ آہدا ہئی منگو دعا، او وݙا ظالم ہے، میݙا ٻچڑا یتیم۔ مرحبا، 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 کرلاؤ نا سارے یار، کرلاؤ نا، مرحبا، بسم اللہ کراں۔ عزادارو، عالیہ دعا بلند کیتی ہے، مائی دعا کیتی ہے۔ جیویں اے بے غیرت قاسم دے سامݨے گھوڑا لے کے آیا ہے، عباس دی آواز آندی ہے، گھٻراویں نہیں، میں نال کھڑا۔ او ماتمی عزادارو، ہݨ قاسم زین اچوں نکل کے ایہو جیہاں وار کیتے، ارزک دے دو ٹکڑے ہوئے نا۔ حسین جیویں خوش ہوئے، عمامے دے پیچ کھل کے ڳل اچ آئے نا۔ عالیہ دے خیمے دے اندر آ کے آہدے نا، پردہ ہٹا، روز جو پچھدی ہاویں بابا کیویں لڑدا ہا۔ او ݙیکھ میݙا یتیم بابے وانگوں ودا لڑدا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، بسم اللہ، پردہ ہٹا۔ ماتمی عزادارو، بھیݨ دے خیمے چوں نکل کے مظلوم حسین علیہ السلام قاسم دی ماں دے خیمے دے اندر آئے۔ میری سیݨ مصلے تے پتر واسطے دعا بیٹھی کریندی ہے۔ شبیر دی آواز آندی ہے، بھرڄائی اماں مبارک ہووی، پتر جنگ جت لئی ای۔ جیویں مصلے تے بیٹھی ہے، اٹھی ہے، وت جھڑ پئی ہے۔ مدینے دو منہ کر کے ودی آہدی ہے، اڄ حسن ہوندا، او وچ کربل دے پئے مل ویندا، اس جڳ دا او یتیم جو ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ 2 منٹ میرے آلے پاسے دے، جیویں تہاݙے تے عطا ہے، اونویں شامل ہووو۔ 2 منٹ دے باقی ویݨ عزادارو، کوئی نہیں لمبا پڑھنا میں۔ یقین کرائے عزادارو، ہک بے غیرت گھوڑے تے چڑھے ݙیکھ کے آہدے، علی دا خون کلھے کلھے کول نہیں لہندا۔ یک بار حملہ کرو، تاریخ آہدی ہے 5000 بے غیرت گھوڑے تے چڑھائے ہا۔ کوئی سڄے، کوئی کھٻے، ترائے ظالم کنڈ دے پچھوں آئے نا۔ ہک آہدے توں جنگ ودا کریندیں، او ݙیکھ ماں دے خیمے کوں بھا لڳ ڳئی ہے۔ قاسم ارادہ کیتے جو میں مڑ کے خیمے دو ݙیکھاں۔ تاں ہک بے غیرت کنڈ اچ نیزہ ماریا ہے۔ عزادارو، کربلا دے جتنے شہید ہن، کوئی گھوڑے توں سڄے چڑھیا ہے، کوئی کھٻے چڑھیا ہے۔ واحد حسن دا یتیم ہے جیڑھا ادھ انج چڑھیا ہے، ادھ انج چڑھیا ہے۔ لہندی جا تے چاچے کوں ݙیکھ کے پیا آہدے، یتیم نواز، او یتیم سمجھ کے آ مدد، یتیم کوں آ ونڄ تیکوں واسطہ اکبر۔ سبحان اللہ، سبحان اللہ، تیکوں واسطہ اکبر۔ ہائے او اصغر دا، او پامالی توں بچوا ونڄ۔ ہݨ مینوں ݙکھائے جنہاں کوں ڳل رکاباں آلی آہدے۔ حسین آہدے، قاسم، کربلا دا ہر شہید خود لتھے، توں میکوں کیوں سݙیندیں؟ آہدے، چاچا، میں کدی نہ بلاواں ہا، میݙی مجبوری بݨ ڳئی ہے، میݙے پھس ڳئے پیر، او رکاباں وچ میکوں زین گھڑ۔ الامان، الامان، میݙے پھس ڳئے پیر۔ بس سارے ماتم کرو جیڑھے ماتمی ہو۔ او میݙے پھس ڳئے پیر۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ گھنو ہݨ قاسم دی مہندی، گھنو قاسم دے سہرے، او سارے روندے ہی رہو تے ݙیہدے رہو۔ او حسن دے یتیم دی مہندی پئی آندی ہے، او سہرے پئے آندن، او گانے پئے آندن۔ مرحبا، مرحبا، مرحبا۔ جلدی نال میرے آلے پاسے لے آؤ عزادارو، میں ݙو بین انہاں عزاداراں دے حوالے کراں۔ اے سارے ݙیہدے رہو، اے حسن دے یتیم دی مہندی آ ڳئی۔ اتھائیں رکھیں میرا ویر۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، بابا بسم اللہ کراں۔ عزادار ماتمیو، ہݨ میرے آلے پاسے ݙکھائے جیڑھا میں مصائب ہݨ شروع کرنے۔ جݙاں قاسم آکھے، چاچا، میں لہندا پیاں، شبیر اوکھے تے بھاویں سوکھے، مقتل اچ آئے ݙیکھ کے آہدے، اللہ لتھا تاں اتھائیں آ۔ شبیر دی آواز پئی آندی، قاسم کتھے آ؟ سڄے پاسوں آواز آئی ہے، چاچا میں اتھاں، چاچا میں اتھاں۔ شبیر عبا کمر نال ٻدھیے، کوئی ٹکڑا کتھوں چیندے، کوئی کلی کتھوں چیندے۔ اس رنگ نال قاسم دی ڳنڈھڑی بݨا کے حسین ہاں نال لئی ہے۔ جیویں ماں دے خیمے چ آئے، فرما ݙیے، چنڳا کیتئی میرے ٻچڑے نوں دفنایا ہے۔ مظلوم ڳنڈھڑی ہاں نال لا کے آہدن، بھرڄائی زخم نہ ݙکھا، جے دفن دے قابل ہائے او لاش ہوندی آندا ٻانہہ وچ۔ ماتم کرو، او جے دفن دے قابل۔ سبحان اللہ، سبحان اللہ، بسم اللہ کراں، بسم اللہ کراں، مینوں تہاݙا احساس ہے۔ عزادار ماتمیو، ہک دعا میں منگدا، سارے آمین آکھو۔ اے قاسم دا سہرا اے، اے قاسم دا ڳانا اے۔ اللہ ڄاݨے بنری کیویں گزارا ہوسی۔ ہک واری سارے ہتھ بلند کرو، میں دعا منگدا، وت سارے ماتم ہی کریندے رہو۔ اللہ تینوں جناب علی اکبر دی جوانی دا واسطہ اے، سہرے پیندے آیو ڳانے بندے، شالا مرین نہ پتر کہیں دے، ہوندا اوکھا جیوݨا۔ یا حسین، یا حسین، وت ماتم کردے رہو، سہرے پیندے آیو ڳانے بندے، شالا سبحان اللہ، میرے حصے دی مکاݨ ہو ڳئی آ۔ عزادارو، جیڑھے ویلے قاسم دی ڳنڈھڑی ماء دے سامݨے آئی ہے، میری سیݨ ہک ٹکڑا چیندی ہے، لباں نال لیندی ہے، وت رکھ چھڑیندی ہے۔ ٻیا ٹکڑا چیندی ہے، ہاں نال لا کے رکھ چھڑیندی، آہدی ہے، اے وی نہیں آ۔ زینب آہدی ہے، بھرڄائی کیا پئی کریندی ہے؟ رو کے پئی آہدی ہے، ٻیٹھی ٻرک ڳولیندی آں، ہائے او چہرے دے منہ پتر دا چمدی ہاوے، میکوں نہیں لبھدا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آخری ویݨ، جے ویݨ دی انتظار پئے کریندے ہو، ہݨ کنجوسی نہ کرائے۔ ماتمی عزادارو، میں حسن دے یتیم دی شہادت دا جملہ پڑھ لیا ہے، ہݨ ہک بنری دا ویݨ کرݨے۔ جیڑھے اڄاں تئیں ماتم تے ہائے نہیں کر سڳے نا، جیڑھے ویلے ساریاں بیبیاں آئین تے آخر تے حسین دی دھی آئی ہے۔ ماتمی، تساں اونویں نہیں سݨیا جیویں میں آکھے۔ میں آکھے بنری آئی اے قاسم دی لاش تے۔ جیڑھا ویݨ کیتے سݨائی ونڄاں بابا، سارے ماتم کریسو۔ رنی اے حسین دی دھی تے رو کے آہدی اے، او اٹھی جاڳ وے سہرے والیا، او کیویں لتھا اے خبر سݨاویں آ، اٹھی جاڳ وے۔ مرحبا، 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 بسم اللہ کراں۔ ایہو لفظ سمجھے وت گھراں تے روندے ویسو۔ اس مجلس اچ او بنرے ٻیٹھن جنہاں دیاں شادیاں کوں عرصہ ہو ڳیا ہے، کنہاں دی شادی کوں 20 سال ہو ڳئے، کنہاں دی شادی نوں 10 سال ہو ڳئے۔ جے ویݨ سمجھ آوی وت سر تے پرسہ ضرور ݙیویں۔ اڄ وی انہاں دے ویہڑے چ ونڄو، انہاں دے کمرے چ سہرے ہی کھڑے ہوسن، گانے ہی پئے ہوسن۔ ایں توں وݙی غربت کیڑھی بھلا؟ رات دی پرنی ہے، ٹکڑا ݙے کے آہدی ہے، تیݙے سہرے ریت اچ رل ڳئے نا، او توڑے گانا واپس لا۔ یا حسین، یا حسین۔ مرحبا، مرحبا، بسم اللہ بابا۔ ہݨ جیڑھے حلقے دے ماتمی ہو، ہݨ ماتم کر کے تساں ہی تھکے ٻیٹھے ہو، پر میں ویݨ ایسا کرݨے جو جواناں برداشت نہیں کرݨا۔ چار ویݨ غریب دی دھی کیتے نا، حسن دے امیر کوئی نہیں جواب ݙتا۔ میری سیݨ آہدی اڄ پک ہو ڳئی ہے، تیݙے تے میݙے چ بڑا فرق ہے۔ قاسم دی آواز آندی ہے، تیݙا میݙا کوئی فرق نہیں، توں میݙے چاچے دی دھی ہے، میں وی تیݙے چاچے دا پتر ہاں، توں وی امام دی دھی ہے، میں وی امام دا پتر ہاں۔ پتھر دا دل ہئی تاں قابو کر آ۔ میری سیݨ کوں ٹکرے تے جھڑ پئی، آہدی ہے، قاسم، اے وی ٹھیک ہے، ایندے باوجود میکوں ہک درد رویندے، توں امیر دا پتر امیر جو ہے، او تیکوں ملݨ غریب دی دھی آئی ہے، او میݙے پیکے ساہورے مارے ڳئے، او تیکوں ملݨ بھراواں۔ بسم اللہ، بسم اللہ بابا، بسم اللہ بابا، بسم اللہ بابا۔ ہزار ویری آہدا راہواں وت ویݨ کرݨی تاں ہݨ میݙو ݙیکھیں، چھوڑی ویندم ویݨ۔ عزادارو ماتمیو، جیڑھے ویلے میری سیݨ نے ویݨ کیتا ہے، قاسم دی بھیݨ اڳاں ودھی ہے، حسن دی دھی ہے، جناب باقر دی ماں ہے، سجاد دا حرم ہے۔ بھرڄائی دے کول آ کے آہدی ہے، ایں ٹائم تساں غریب نیوے، ایں ٹائم میں غریب ہاں۔ بی بی آہدی ہے، میں کیویں غریب نہیں، تہاݙا وارث ہی موجود ہے، میݙا وارث مارا ڳیا ہے۔ حسن دی دھی بھرا باقر دے سر تے ہتھ رکھیا ہے۔ میری سیݨ اچا ویݨ کر کے آہدی ہے، تیݙے ویر دی نسل چوں لکھ تھیسن، او میݙے ویر دی نسل تاں مک ڳئی ہے۔ اچھا، اچھا، اچھا بابا۔ انہاں آکھے، پتہ نہیں ماں کیویں پرنایا ہے۔ اے جو مومن قاسم دی رسم ادا کیتی ودن، زندگی دا پتہ نہیں، سانوں ویݨ سݨا۔ میری سیݨ آہدی اے، میں اے تاں نہیں پچھا، میں تاں پچھے میݙے پیکے ساورے مارے ڳئن، میں کن ونڄݨے، ہݨ میݙو ݙکھایا، اللہ دا ناں وے میݙو ݙکھایا۔ قاسم دا ہر ٹکڑا پرواز ہویا ہے، ہک ہک ٹکڑے چ آواز آئی ہے، تیں ونڄݨے شام دیاں ڳلیاں وچ، او چھڈ سفر دے نال نیوا چھوڑیا۔ او جݙاں پتھر لڳن بازار دے وچ، او منہ والا نال لکا۔ اچھا، وت جیڑھے ماتمی ہو، سر تے بوسہ پڑھو۔ میری سیݨ رو کے آہدی ہے، میں تاں آئی ہاں وے سہرے والا، میں تاں آئی ہاں وے سہرے والا، میݙا قاسم امامت والا، میݙا قاسم امامت والا، میں تاں نونہہ چاچے دی تھئی ہاں، میݙیاں دل دیاں دل وچ رہیاں، میں تاں نونہہ چاچے۔ ماتم حسین۔ بس بابا۔ بس بابا۔ بس بابا۔ بس بابا، بسم اللہ، بسم اللہ، میں ساری رات پڑھدا رہواں، تساں تھکݨا نہیں آ۔ رو رو کے پئی آہدی ہے، میں تاں نونہہ چاچے دی تھئی ہاں، میں تاں نونہہ چاچے دی تھئی ہاں، میݙیاں دل دیاں دل وچ رہیاں، میݙیاں دل دیاں دل وچ رہیاں، میکوں ݙسیا رنڈیپے دا چالا، میکوں ݙسیا رنڈیپے دا چالا۔